اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم تمام دوستو، میݙے پردیس وسݨ والے سارے سڄݨو، جیڑھے پردیس وسدے پئے ہن امارات وچ، باقی ملکیں دے وچ، انہیں کوں اختر حسین عبرت دی طرفوں ڈھیر ڈھیر عید مبارک۔ اور میݙے ملک والیاں کوں وی، میݙے سارے سڄݨیں کوں میݙی طرفوں ایڈوانس عید مبارک۔ سڄݨو، اڄ دا جیڑھا میݙا ٹاپک ہے، اڄ دی میں جو کجھ دوستیں کوں گزارشات میں پیش کرݨے ہن، او بالکل ہی مختلف ہن۔ او دنیاوی رنگ ݙیکھ گھدن وے عبرت دے، کھل ٻٹ دے رنگ ݙیکھ گھدن وے، سنجیدہ شاعری دے رنگ ݙیکھ گھدن وے۔ اڄ میں تہاکوں ہک ایسی شے، ہک ایسا تحفہ ݙیوݨ والا واں۔ اگر انہیں میݙے سارے جیڑھے سڄݨ وی میݙے دوست ہن، انہیں میݙے سارے سڄݨیں نے وی اگر اوندے اتے عمل کر گھدا، میں امید کریندا او میݙی ڳالھ تے عمل کریسن۔ سڄݨو، ہک میں عرض کریندا ڄلاں کہ میݙی ویڈیو جو ساری ݙیکھسو، مکمل ݙیکھسو۔ اڄ تہاکوں میں ہک نایاب نسخہ ݙسݨ والا واں کہ میں شاعر توں ہٹ کے وی کجھ تہاکوں ہک او نسخہ ݙسݨ والا واں جیڑھا کہ تساں آپ ٻہہ کے وی او کم کر سڳدو۔ ایندے وچ سب توں پہلے کیا ہے؟ تہاݙا دین سدھر ویسی۔ پچھے دنیاوی عزت ݙیکھسو کہ کتنے تک ہے۔ اے ہے کہیں عامل کولوں ویسو پئے، کہیں بہت بڑے مولوی تک ویسو پئے کہ ݙسیسو کہ اساݙا اے کم ہے، صاف ظاہر ہے او دعا وی کر چھڑیسی، او کم وی کر چھڑیسی جو قرآن دی آیت ہے، چھوٹی جئی ہک آیت ہے، اوندی برکت، اوندے تساں اثرات ݙیکھسو کہ سمندر کولوں گہرے ہن۔ او تساں عمل کر گھنسو، تساں ݙیکھسو کہ ہر بندہ ہی تہاݙا عزت و تکریم کرݨ پویسن۔ سڄݨو، او ایویں ہے کہ جسم دے کہیں حصے چ درد ہووے۔ میݙے منہوں اے ڳالھ سݨ کے کجھ دوست تعجب، کجھ تاثر ٻی ڳالھ دا گھنسن۔ دوستو، میکوں میݙے کہیں سڄݨ نے اے ہک اجازت، ہدہ یا تحفہ یا گفٹ یا اینکوں اساں اپݨی زبان وچ سوکھڑی آکھ سڳدوں۔ ہک میݙے سڄݨ نے میکوں فی سبیل اللہ ݙتی ہے کافی عرصے کولوں۔ کجھ دوستیں کوں پتہ ہوسی پیا، اگر نہ ہوسی، میں اے سمجھے کہ اختر، اے زندگی 1000 سال وی ہووے، آخر کار کھٹ ویسی۔ زندگی اگر جتنی لمبی چوڑی کھٹ ویسی۔ حضرت علی سئیں دا قول ہے کہ اگر اچھے دوست نے تہاکوں کوئی علم ݙتے، عمل ݙتے، کوئی ڳالھ ݙتی، اونکوں پلے ٻدھو، اوہو عمل، اوہا عقل دی ڳالھ یا اوہا فائدے دی ڳالھ ݙوجھے بھراویں تک وی پہنچاؤ۔ اے جتنے تک ہی اے ڳالھ ٹردی ویسی، میݙے کھاتے ثواب ڳݨیسی۔ ول میکوں جئیں سڄݨ نے اے اجازت ݙتی ایں اچھے کم دی، اوں تک ثواب پہنچسی، ول اوں تک ثواب پہنچسی۔ تساں جیویں جیویں سارے سڄݨ ایں میݙی ڳالھ کوں پلے ٻدھیسو، جتنے جتنے تک جیرھے جیرھے سڄݨ کوں فائدہ پہنچدا ویسی، او اتنے اتنے تک تہاݙی عزت اور تکریم اور تہاݙے بزرگ جیرھے مرحومین دنیا تے رخصت تھی ڳن، انہیں تک ثواب پہنچسی ویندا، تہاݙے آوݨ والے پیڑھیں تک بہترین ایندے رزلٹ ہوسن۔ چھوٹی جئی ہک قرآن دی آیت ہے سڄݨو، اے تساں پڑھسو۔ ول بعض دوست آہدن کہ ایندا کوئی چلہ ہوندے، بالکل ہوندن، لیکن تساں میݙی دوستو اے مکمل ویڈیو جو ݙیکھ گھنسو نا، مکمل ویڈیو ݙیکھسو، کیوں جو میکوں ہک اللہ واسطے ملے۔ اوں زمانے میڈیا دا اے اجازت یا اے میڈیا دا کوئی موبائل دی ایجڑی کوئی خاص سہولت کائنا ہئی۔ اللہ تے یقین کر کے تساں دوست یقین کر کے وی میݙے کولوں تساں پچھ سڳدو کہ سعودی عرب توں، دبئی دے اکثر علاقیں دے وچوں یا میݙے پاکستان دے وچوں، میں کیرھے کیرھے علاقے ڳݨاواں یا ڳݨاوݨ دا کوئی میکوں ضرورت وی نہیں۔ ہک میݙا اچھا عمل ہے، میݙے سڄݨیں کوں فائدہ تھیندا رہ ویندے، میں کم کریندا رہ وینداں۔ سب توں پہلے انسان دی ہک اچھی پہچان تھی ویندی ہے۔ میݙے ہی عمل نال کہیں دوست دا اگر کوئی تکلیف ختم تھی ویندی ہے، میں سمجھداں کہ اللہ میݙے اتے راضی ہے کہ اللہ نے میکوں ہک چنڳے کم چݨے۔ ہاں، ایندے وچ پاک صاف ہووݨ دا ضروری ہے۔ سڄݨو، مکمل جو ویڈیو ݙیکھ گھنسو تہاکوں پتہ لڳ ویسی۔ اے آیت کریمہ پڑھسو، کہیں سڄݨ کوں، گو او مرد ہے، گو او ٻچہ ہے، گو ہک بزرگ خاتون ہے، گو ہک عورت ہے، کہیں قسم دی درد، کہیں قسم دا درد، یعنی کہ ہلکا ہک نانگ وٹھوئیں دے درد کوں رکھ تے درد، کینسر دے درد تک، اے میں بھرا تہاݙا تہاکوں گارنٹی ٻیٹھا ݙینداں، او ایویں محسوس تھیسی کہ اتھاں درد ہا وی کائنا۔ او درد، اے ہے درد واسطے، اے ہے شفا واسطے۔ وݙی تکلیف ہے اوندے وچ۔ باقی علاج سنت طریقہ ہوندے دوستو۔ میکوں وی تکلیف تھی ویندی ہے، کہیں سڄݨ کوں کوئی تکلیف تھی ویندی ہے، علاج سنت ہے۔ کہیں کوئی صلوات دے بعد ہی نہیں آکھݨا بھئی تساں علاج بند کر کے ٻہو۔ تھی سڳدے کہ ہیں صلوات دے نال نال اوندا علاج جیڑھا ہے او دوائی نال، میڈیسن نال یا کہیں ہلکی جڑی بوٹی نال کھاوݨ نال وی اللہ پاک نے لکھ چھوڑیا ہووے۔ تساں کہیں کوں منع نہیں کرݨا۔ بالخصوص اے درد جیڑھا ہوندے، او تھی ویندا ہوندے سر دا درد۔ اکثر میکوں فون آندے رہ ویندن، چنڳے سڄݨیں دے آندے رہ ویندن۔ اکثر میݙے کولوں صلوات، میݙیاں مائریں، میݙیاں بھیݨیں، میݙیاں دھیریں میݙے کولوں صلوات رکھیندے رہ ویندن۔ کوئی سڄݨ ہوندن، انہیں فون نمبر گھن گھدا، بھرا جی ساݙی والدہ کوں تکلیف ہے، ساݙی ہمشیرہ کوں تکلیف ہے، میݙی بیٹی کوں تکلیف ہے، میݙی بیگم کوں تکلیف ہے، میݙے بھائی کوں تکلیف ہے، تساں اپݨا نمبر ݙے ݙیو۔ بلا جھجک میں انہیں کوں اپݨا نمبر ݙے ݙیندا ہونداں۔ اچھا، او بعض ٹائم کہیں فیملی کوں صلوات رکھاوݨی پوندی ہے، آسان جیہاں طریقہ ہے۔ او صرف ݙسݨ دا مقصد اے ہے کہ عید دے اتے کجھ سڄݨ اے ہوندن جیڑھے او عید تے پیسے ݙیندے پئے ہوندن، گفٹ ݙیندے پئے ہوندن، کپڑے گھنا کے ݙیندے پئے ہوندن۔ کوئی سڄݨ ٹر تے کہیں دوست کوں اپݨے قربانی دے وچوں گوشت دا حصہ ݙیندے پئے ہوندن۔ میں زندگی دے اچھے عمل دے وچوں میں ہر دوست کوں اے وچاک ݙیندا پیاں، میݙی طرفوں جوں ہی مکمل ویڈیو ݙیکھ گھنسو اور لائک کریسو۔ اے شہیں میݙی طرفوں ہن جو میݙی گزارش ویندی پئی، مکمل ویڈیو ݙیکھسو اور مکمل ویڈیو ݙیکھݨ دے بعد لائک شیئر جو کریسو نا، میں ایویں سمجھیساں کہ تساں میݙے کولوں اجازت گھن گھدی ہے۔ او صلوات تساں رکھ سڳدو۔ سڄݨو، اوں صلوات دا طریقہ کار ایہو ہی ہے کہ جیڑھے ٹائم صلوات رکھدے پئے ہووو، تہاݙا پاک صاف ہووݨا ضروری ہے۔ قرآن دی آیت ایندے پڑھݨ واسطے صاف ظاہر ہے کہ پاک صاف بندے دا وی عمل جیڑھا ہوندے، او اچھا چلدا ہوندے۔ تساں پردیس ٻیٹھو، تساں موٹر سائیکل تے ویندے پیو، تساں گاݙی اچ ویندے پیو، تساں کار اچ ویندے پیو، اے کوئی پابندی نہیں کہ کھڑ کے ہی صلوات۔ ہاں، اوں تک آواز تہاݙی دا پہنچݨا ضروری ہے۔ او آواز صاف ظاہر ہے، اگر کوئی بندہ کولہوں آ ڳئے، تہاݙے کولوں سامݨے ٻیٹھے، موقع تے ٻیٹھے، او آہدن، یار میݙے ہݨویں درد ہے، فرض کیتا، ہݨویں درد ہے، تہاݙے قریب ٻیٹھے تھیا، ہوں کوں آکھسو کہ تساں اپݨے سڄے ہتھ نال او ہݨوں پکڑ گھنسن۔ بعض ٹائم منہ سڄا پیا ہوندے، او اوں ہݨوں تک نہیں رکھ سڳدے ہوندے۔ بعض ٹائم اے ہوندے کہ پوری ٻتری اچ درد ہوندے، او نشاندہی مکمل نہیں کر سڳدے پئے ہوندے۔ تے ول انہیں کوں آکھ گھنسو کہ تساں جتھاں تہاکوں زیادہ شک ہے، تساں اتھاں پکڑ گھنسو۔ اول آخر، اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، اول اور آخر پڑھ گھنسو پنج مرتبہ، ست مرتبہ، اگر ٹائم کائنی، درد تکلیف انہیں کوں زیادہ ہے، تے ترائے مرتبہ درود ابراہیمی پڑھ گھنسو، یا جیڑھا تہاکوں درود شریف پڑھدے ہوو، تہاکوں ݙسیا سمجھایا ڳیا ہووے، بہتر ہے کہ تساں درود ابراہیمی پڑھ گھنسو۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ ایویں تساں ترائے دفعہ گھٹ توں گھٹ پڑھ سڳدو، ایویں پنج دفعہ، ست دفعہ، ایویں 11 تک وی پڑھ سڳدو۔ کیوں جو تساں نویں نویں عمل کریندے پیو، اگر تھی سڳے تساں ست دفعہ پڑھ گھدا کرو۔ ولا ہک آیت کریمہ پڑھسو، سلام علی نوح فی العالمین۔ قرآن کریم دے وچ ایویں ست سلام اللہ پاک نے بھیجن۔ ست سلام ہن، تہاکوں ایں ہک سلام دے وچ وی تہاݙا انشاءاللہ کم تھی ویندا رہسی۔ سلام علی نوح فی العالمین، سلام علی نوح فی العالمین۔ اول آخر تہاکوں جیڑھا طریقہ ݙسیمی، درود ابراہیمی پڑھ گھندے رہسو، پنج دفعہ فرد پڑھ گھدے وے، ولا اے آیت کریمہ ہتھ تے پڑھسو، ایویں جیویں انگلی دے اتے، ہک، ݙو، ترائے، چار، پنج، چھی، ست، ایویں 11 دفعہ پڑھ گھنسو۔ سلام علی نوح فی العالمین۔ اے جناب 11 دفعہ پڑھ گھنسو، پنج دفعہ پہلے پڑھی ٻیٹھے ہوسو یا ست دفعہ پہلے پڑھی ٻیٹھے ہوسو، ولا پڑھسو چا، ولا پنج یا ست دفعہ ولا بعد پڑھ گھنسو، اوہو درود ابراہیمی پڑھ گھنسو، یعنی کہ ہک دفعہ تھی ویسی۔ جتھاں او ہݨوں اچ رکھی ٻیٹھے، اے تقریباً اے سارا عمل کریندے کریندے منٹ یا 1.5 منٹ دا سارا عمل ہوندے۔ اونکوں پھوک مریسو، ولا آکھسو ہتھ منہ کولوں چا گھنے۔ جݙاں منہ کولوں ہتھ چا گھنسو، اوں کولوں پچھسو، بابا، اے درد تکلیف مٹھی تھئی ہے یا کائنا؟ انشاءاللہ، انشاءاللہ، اللہ اور پاک محمد صلی اللہ علیہ وسلم دی شان دے صدقے او واضح فرق ݙسیسی کہ میکوں درد بالکل کم تھیندا پئے۔ تے سمجھو کہ تہاݙا ٹارگٹ 100% پورا ویندا پئے۔ ولا اونکوں ہتھ سکا کے آکھسو کہ ݙوجھی دفعہ پڑھو، ݙوجھی دفعہ ہی ایہو عمل ہے، ایویں پڑھائی کرݨی ہے۔ انشاءاللہ ݙوجھی دفعہ او آکھسی بالکل ہی میکوں ہݨوں دا درد سروں ہے ہی کائنا۔ اگر او آکھے کجھ ہے تے صاف ظاہر ہے تریجھی دفعہ پڑھ گھنسو۔ انہیں دی ہݨوں سن تھیا ویسی، درد ختم تھیا ویسی، بالکل ہی ختم تھیا ویسی۔ اور انشاءاللہ ولا گارنٹی ݙے سڳدو کہ بالکل ولا نہ تھیسی، قطعی طور تے نہ تھیسی۔ اوندے توں کوئی پرہیز، کوئی کشے نہیں جو بھئی اے شے نہیں کھاوݨی، اے شے نہیں کھاوݨی، نہیں کھاوݨی۔ او جو شے جی چاہے بعد وچ کھا سڳدن۔ اور ایویں تساں پاک صاف رہسو تک کہیں ٹائم بھی ہی او ولا کہیں سڄݨ، ہاں، اونکوں اے وی آکھ سڳدو، اگر اللہ نہ کرے کہ ولا کوئی تکلیف اگر تھی وے تے میرے ایں نمبر تے رابطہ کریسو۔ دوستو، نمبر کھلیا رکھیا کرو، کیوں جو میں بعض ٹائم میرے کولوں وی مسٹیک تھی ویندی ہے، میں نمبر بند ہوندے پچھے ٻنہیں سڄݨیں دی وجہ کولوں، اللہ اعلم، اے اللہ پاک بہتر ڄاݨدے۔ میں ݙینہہ اچ پنج، چار، 8، 10 دفعہ میݙے کولوں فون رکھݨا۔ ہاں، اگر فون تے ہے، فون تے ہے تاں اونکوں آکھسو آواز اوپن کر گھنسو، جتھاں ہی ہے، پاکستان دے کہیں کونے وچ، اگر تساں سعودی ٻیٹھو، دبئی ٻیٹھو، کتھاؤ دوست سڄݨ کوئی تساں مل نہیں وے سڳدے، موقع تے نہیں ٻیٹھا، آواز اوپن کر گھنسو۔ طریقہ ایہو جو کجھ میں ݙس ݙتم۔ اگر نہ ہووے تاں ولا تساں میکوں ولا ایویں چا آکھ، میں تہاکوں واٹس ایپ نمبر ہی سڄݨ کوں ݙیندا پیاں، جو تساں میرے واٹس ایپ تے وی میرے کولوں ولا طریقہ پرسنل وی پچھ سڳدو۔ او ہے کہ 0314 9659247۔ اے میرا واٹس ایپ نمبر ہے سڄݨو، تساں میرے کولوں پرسنل پچھ سڳدو، میرے بھرا تھی تے میرے کولوں چنڳے سڄݨ تھی کے پچھ سڳدو، بلا جھجھک پچھ سڳدو ایہو طریقہ۔ انشاءاللہ ولا ہک دفعہ میں سمجھا ݙیساں۔ سڄݨو، اے میں تہاکوں بالکل ہی فری ݙیندا پیاں، ایندی کوئی ایہا اجازت ہے، سمجھو مکمل ویڈیو ݙیکھ گھنسو نا، سمجھیسو تہاکوں بالکل اجازت ہے۔ انشاءاللہ 100%، 100% ہی اے مجرب عمل ہے۔ ایندے اتے ڈھیر سڄݨ دعائیں ݙیندن، ٻچیں کوں ہی دعائیں ݙیندن۔ سڄݨو، میں ہک دفعہ ولا گزارش کریندا ڄلاں کہ تساں اگر نویں نویں سڄݨ میرے تساں ایویں چا آکھ ممبر بݨدے پیو، صاف ظاہر ہے سبسکرائبر بھی بݨ ویسو، بیل آئیکن دبا چھوڑسو۔ اگر تساں نے اگر میرا دل ٻدھایا، میݙے کولوں وسیع ہن، دین اور دنیا دی بھلائی واسطے وسیع میݙے کولوں دعائیں ہن پیاں، جیڑھیاں کہ میں اتھاں کریندا رہ وینداں۔ کجھ سڄݨ ڄاݨدن، کجھ نہیں ڄاݨدے، میں انہاں کوں ولا ݙسیندا پیاں۔ اگر تساں آکھیا کہ ہک دفعہ ولا ساکوں کوئی ٻیا ایں کولوں عمل ݙیو، دشمن کولوں کیویں بچیندے؟ بعض دشمن ایسے آندن کہ ہوندن۔ او تساں قرآن دی کیڑھی آیت پڑھنی ہے؟ ایندے وچ پاک صاف ہووݨا، میں ولا ولا عرض کریندا ٻیٹھاں، پاک صاف ہووݨ دا ضروری ہے۔ یا میݙا کوئی بھائی میرے تے ناراض ہے، او میݙے راضی تھی ونڄے، کیا ہے؟ سب کجھ قرآن دے وچ اللہ پاک نے ایں رکھ چھوڑے۔ خیر و خیری بھلکا دے وچ۔ اے کوئی بندہ بعض ٹائم ایسا ہوندے نا، صلوات بے ساکوں یقین نہیں آوݨا، اللہ ولا اے ٹھیک تھیسی یا کائنا، یا تہاکوں کوئی ہدیہ ݙیوݨ چاہن، ایندا کوئی ہدیہ نہیں۔ اگر زوری کوئی تہاݙی جیب وچ سٹ وی چھوڑے، جتنی اوندا جی چاہندا پیا ہووے، پہلے تاں انہیں کوں آکھݨا کہ مسجد دے وچ یتیم بچے کوں یا کہیں کوں اے خیرات کر ݙیو۔ آکھن بھی ٹھیک ہے بابا مولوی صاحب، تساں خود کر سڳدو۔ پچھے ایں لفظ دے بعد تساں کہیں کوں صلوات رکھیسو، تساں مولوی مشہور تھیوݨ پوویسو۔ یا بھائی جان تساں، یار ساݙا دل آہدے جو ساݙا دل خوش تھی ونڄے، اساں کجھ ݙیوݨ چاہندوں، بسم اللہ کر کے چا گھنسو۔ او کہیں مسجد دے وچ، کہیں مستحق بندے کوں، کہیں بیوہ عورت کوں 10 ݙیون، 5 ݙیون، 100 ݙیون، جتنی ݙیون، تکلیف ٻہوں اوکھی ہے۔ میکوں یاد ہے، دبئی اچوں ٻہہ کے وی میرے سڄݨ فون کریندن، سعودی اچوں ٻہہ کے وی سڄݨ فون کریندن، یار اساں پریشان ہاں، ساکوں صلوات رکھو۔ الحمدللہ کرن، انہیں کوں آکھ چھوڑن، یار جو کجھ تہاݙے کول تھیوے، اللہ دے ناں تے کر چھوڑو، ورنہ فری ہے، ایندے وچ کوئی مک مکاوا پیسے والی ڳالھ او کوئی کائنی۔ اگر تساں دوبارہ میکوں آکھیا کہ عبرت بھائی، اگر ایں قسم دا، ہیں کولوں وی اچھے عمل ٻئے ہن پئے، میں اگر آکھسو، میݙی دل ٻدھویسو، تو میں انشاءاللہ آوݨ والی ویڈیو میں او سڄݨیں کوں ݙیندا رہساں۔ کیوں جو تساں اساں سارے سڄݨ ہی یوٹیوب چینل دے ذریعے جو سانجھ ڳانڈھا تھئے کھڑن، او میں تہاکوں ݙسیساں تاکہ تساں اپݨی عزت وی پاؤ اور دین اور دنیا دی بھلائی وی چاہو۔ ایں ٹائم بالکل وت اگر چاہسو تو میں ہک نویں کہیں چنڳی ڳالھ دے نال ولا حاضر خدمت تھیساں۔ ایں ٹائم میکوں اجازتاں ݙیسو۔ اللہ پاک اساں سارے سڄݨیں دی حفاظت کرے۔ پاکستان پائندہ باد۔